اچھا مارکا، میڈم صاحبہ ڈی جی خان پہنچ ڳئی ہے۔ رات اوندی میں ویڈیو ݙٹھی ہے، ڈی جی خان دی ویڈیو لڳی پئی ہئی۔ تے اوں جیویں ݙسایا کہ میں ٹکٹ کیتی ٻیٹھی آں تے پنجاب امدی پئی آں، پنجاب توں پنجاب ڈی جی خان پہنچ ڳئی ہے۔ تے کوئی پتہ کائنی کیا کرݨ آئی ودی ہے، کیا سسٹم ہے، کیا انہیں دی فلم ہے۔ گودا ساکوں سمجھ نہیں آندی۔ ہاں، بھلی انہیں دی کیا فلم ہے، کیا سسٹم ہے انہیں دا۔ لیکن رات میں اوندی ویڈیو ݙٹھی ہے، او ڈی جی خان پہنچ ڳئی ہے میڈم صاحبہ۔ تے جیویں او ݙسائی پئی کہ میں پنجاب امدی پئی آں، بالکل پنجاب ہی آ ڳئی ہے، ڈی جی خان ہی آ ڳئی ہے۔ اساں اوکوں welcome آہدے سے، ساݙی بھیݨ ہے، ساݙی محترم ہے، اللہ پاک اوکوں سلامت رکھے۔ بقایا انہیں دی نیت دا، انہیں دی سوچ دا، انہیں کوں ہی پتہ، ساکوں کوئی پتہ کائنی انہیں دی کیا فلم ہے، کیا سٹوری ہے، کیا یوٹیوب دے اتے او نظام کیتی پئن تے کیڑھی وجہ کنے او ڈی جی خان آ ڳئی ہے۔ بقایا دوستو، کمال محبتاں، وسدے رہو۔ میں کہ تھوڑی جہیں ویڈیو بݨا کے دوستیں کوں ݙس ݙیوں تاکہ پتہ لڳ ونڄے مارکا میڈم صاحبہ ڈی جی خان آ ڳئی ہے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ ولا جیویں ماحول ہوسی، جیڑھی ویڈیو ہوسی، جیڑھی اپڈیٹ ہوسی، تساں دوستیں دے نال شیئر کریسوں۔ میڈم صاحبہ کوں اساں ڈی جی خان دی سرزمین دے اتے welcome آہدے سے۔